بسم الله الرحمن الرحيم. إذن سأحاول هنا أن أقوم بشرح درس الرياضيات للمستوى السنة الأولى إعدادي. هنا مسلك البكالوريا الدولية. هنا لدينا درس بالنسبة لهذه السنة هي سيمتري سنترال، وهذا الدرس لكوليج لا بروفيدونس مونبولييه. سيمتري سنترال. هي السيمتري سنترال. السيمتري سنترال هي التماثل المركزي. التماثل المركزي. Rappel sur la symétrie axiale d'un point. هنا تذكير بخصوص التماثل المحوري للنقطة. هنا فقط كتذكير. Sur la figure ci-contre, c'est empli la feuille en suivant la droite D. Les points A et A' se superposent. Ils sont donc superposables par pliage. Sur la figure ci-contre يعني في الشكل جانبه، الشكل هذا لاحظوا لدينا هنا المستقيم D وعندنا النقطة A، النقطة A فتحة، والمسافة بين A وهذا المستقيم D متساوية إلى آخره. C'est empli la feuille en suivant la droite D. عندما نقوم بطي الورقة في الD، النقطة A والنقطة A فتحة ستكون منطبقتين. Les points A et A' se superposent. Ils sont donc superposables par pliage. تكون منطبقة. On dit que les points A et A' sont symétriques par rapport à la droite D. نقول أن النقطتين A و A فتحة فهما متماثلتين par rapport à la droite D. بالنسبة لمحور التماثل D. Cela signifie que la droite D est la médiatrice du segment A'. هذا يدل على أن المستقيم D هو واسط القطعة A فتحة. المستقيم A مستقيم D هو واسط هذه القطعة. شنو هو واسط؟ يعني أن أي نقطة خديناها من D تبعد بنفس المسافة عن A و A فتحة. Symétrie par rapport à un point. Symétrie centrale. هنا غادي نشوفوا تماثل بالنسبة للنقطة، أو يسمى التماثل المحوري. La figure grise est obtenue à partir de la figure blanche par un demi-tour autour de O. لاحظوا هنا بحال عندنا هاد فيجور هاد الشكل اللي هو أبيض، وقمنا بإدارته. est obtenu à partir de la figure blanche par un demi-tour autour de O. قمنا بنفس دورة، بحال مثلا هنا هاد النقطة O نقوم بدورة سيكون هاد الشكل هكذا. On dit que la figure grise est la symétrique de la figure blanche par rapport au point O. نقول أن هاد الشكل الرمادي هو المماثل للشكل الأبيض بالنسبة للنقطة O. On dit aussi quelle est l'image de la figure blanche par la symétrie de centre O. نقول أنه فهو l'image يعني صورة الشكل الأبيض بالنسبة لمحور التماثل المركزي O. Pour comparer les deux symétries باش نقارنوا كي نقارن التماثل المحوري symétrie axiale et symétrie centrale. لدينا هذا الشكل وعندنا هذا المستقيم. مماثل هذا الشكل بالنسبة
اف مثلا هو هذا بالنسبه للمحور التماثل سيمتري اكسيل التماثل المحوري. والسيمتري سونترال المماثل ديال هذا الشكل سيمتري سونترال هو هذا الشكل. تلاحظوا ان اف مقلوب في هذه الجهه كاننا قمنا بادارته هكذا في الشيء هنا. مماثل الشكل بالنسبه للدي مماثل نفس الشكل، نلاحظوا هذا الشكل المماثل ديالو هو هذا. مماثل هذا الشكل بالنسبه سيمتري سونترال هو هذا الشكل. Symétrique d'un point. M est un point distinct de O. يعني أن M فهو مختلف عن النقطة O. Par la symétrie de centre O, le symétrique de M est le point M'. بالنسبة للتماثل المحوري O مماثل M est le point M'. مماثل M هو النقطة M فتحة. لاحظوا هنا النقطة O النقطة M. مماثل النقطة M فتحة من النقطة M مماثل النقطة M بالنسبة ل O هي M فتحة. tel que O est le milieu du segment M'. هنا O فهي le milieu يعني منتصف النقطة M فتحة. Le symétrique de O par rapport à O est le point O lui-même. المماثل النقطة O بالنسبة ل O هي O. On dit qu'il est invariant. Donc هنا لا تتغير. Symétrique d'une droite. Le symétrique d'une droite D par rapport à un point O est une droite D' parallèle à D. هنا le symétrique d'un droite D إذا المماثل المستقيم D par rapport à un point O بالنسبة للنقطة O est une droite بالنسبة للمماثل D فتحة A فهو مستقيم D فتحة parallèle à D يعني فهو مستقيمان متوازيان. Construction de la symétrique D' de la droite D. يعني غنشوفوا إنشاء المماثل التماثل المركزي de D à la droite D. On doit choisir deux points. سنختار نقطتين A و B sur la droite D. يكونوا A و B assez éloignés. الأحسن أنهم يكونوا بعيدين. On construit le point A' et B' symétrique de A et B par rapport au point O. سنرسم مماثل النقطة A والنقطة B بالنسبة للنقطة O. إذا هنا كنديرو النقطة خدينا النقطة A والنقطة B. سنرسم واحد مستقيم يمر من A و O. مستقيم كذلك يمر من B و O. نأخذ نفس المسافة من O A وهي نفس المسافة O أفتحة. On trace la droite D', c'est-à-dire la droite A' symétrique de D par rapport à O. Enfin, remarque lorsque O est sur D, D' est confondu par D. عندما تكون نقطة O منطبقة على D سيكون D فتحة كذلك منطبق مع D. Construction du symétrique d'un point de la droite D. إذا أردنا أن نرسم مماثل نقطة من المستقيم D. On place un point C sur D. نقوم برسم النقطة C في D. On trace la droite CO. نرسم مستقيم CO. Le symétrique de C par rapport à O est le point C'. مماثل النقطة
سي بارابور بالنسبة للنقطة أو هي النقطة سي فتحة بوان دانترسيكسيون دي دروات دي بريم اي سي او، يعني نقطة تقاطع سي او مع المستقيم دي فتحة اللي هي هادي. symétrique des figures simples, symétrique d'un segment, symétrique d'un demi-droite et d'un cercle. Le symétrique d'un segment par rapport à un point est un segment parallèle et de même longueur. إذن عندما نريد رسم مماثل النقطة A B بالنسبة لنقطة O، فهو سنحصل على سيكون هذا حامل، سيكون المستقيم A B و B بريم A متوازيان، والمسافة بين A B كتساوي المسافة B فتحة A فتحة. On trace d'abord les symétriques des deux extrémités du segment. كنقوم بذلك نرسم مماثل طرفي هاد B demi-droite. Le symétrique d'une demi-droite par rapport à un point est une demi-droite parallèle. مماثل نصف المستقيم AB هو نصف المستقيم A فتحة B فتحة، ويكون المستقيمين A و B مع A فتحة B فتحة متوازية. On trace d'abord le symétrique de l'origine, puis le symétrique d'un point quelconque de la demi-droite. نرسم مماثل النقطة الأصل l'origine اللي هو الأصل، ونأخذ أي نقطة هنا في نصف المستقيم ثم نقوم برسم مماثليهما. Pour cercle، بالنسبة للcercle، le symétrique d'un cercle par rapport à un point O est un cercle de même rayon. On trace d'abord le symétrique du cercle, du centre du cercle. نرسم مماثل ثم نأخذ نفس يكون عندهم نفس لو رايون في الشعاع، ثم أرسم. Les centres AA A' sont symétriques par rapport à O. مركز A و A فتحة فهما متماثلان بالنسبة للنقطة O. شكرا.